يلا زويد. ولك وين لقيت الكرين؟ خرب يومك. حتى الولد اللي هنا يشتغلون. الحمد لله على السلامة. شلونك عمري؟ على محمد دخل جوا. علاوي زين، هو من مخلي الصورة؟ انا خبرني واثق حاج معتمر داش. صدق والله واثق. خير وبركة، هاي صورته غير. إيه؟ خير وبركة. مقتنعين بشرفكم رحمن. انا واثق. تعال علاوي بشرفك، احكي لي، مقتنع؟ مكبر صورته اكبر من صورة ابوي. لا لا لازم بعد وخلينا بس والله حلو والله العظيم. اول مرة اشوف صوره فيها فلتر. لا هي صوره حلوة. لا لا. الحجي يا عم، الحجي هم قل لي. ايوه. حجة مقبولة جاه كابل زينب، حجة مقبولة جاه كابل زينب، حجة مقبولة جاه كابل زينب. الحمد لله على السلامة بخير من رديت، زرت قبر الرسول ودمع لي هليت. ايش ما احكي واسولف بيك ما زليت، انت توضيت بزمزم وشارب من ماي، انت توضيت بزمزم، شارب من ماي، انت توضيت بزمزم، من ماي، انت توضيت بزمزم. ابو مدرك شنو هسه حضرت لي؟ نجم تلعن زامط بي، نجم تلعن. زامط. مساء الخير. طبعا اليوم راح نستقبل الحجاج ابو صادق وام صادق. الله يحفظك. الرتل منور. ها. لا لا، ان شاء الله ان شاء الله. هاي السيارات ما شاء الله، الشباب رتبين الوضع. يا ابو النور الله يساعدك. هاي الشباب ما شاء الله كلها متحضره. ابو الاكبر، ان شاء الله راح نتوكل نجيب الحجاج. ما شاء الله منور. ام مسلم بعد ماكو ام مسلم. غير وعلي ما عرفتك طالع تموت بعد كله بيضة وعلي. اهلا وسهلا. اهلا ابو الاكبر، اهلا اهلا. قواك الله ابو فطيم، قواك الله. السيارة السوداء يلا. حج بيت الله، حج بيت الله، حج بيت الله. ليه؟ حجة مقبولة يا خال من الدغش والزار واللولة، كل أحلى وعمامة اليوم فرحوا. من حجيت ومن رديت مبارك والف مبارك، من حجيت ومن رديت مبارك والف مبارك، من حجيت ومن رديت مبارك. هلا هلا مكة ويا جايب ريحة مكة ويا جايب ريحة مكة ويا جايب ريحة مكة ويا جايب ريحة مكة ويا هلا جايب ريحة مكة ويا ريحة مكة ويا جايب ريحة مكة ويا. صلى على حياكم حياكم، اهلا وسهلا مشكورين ونعم الله. تفضلوا تفضلوا. يا الله، اللهم صل على محمد وآل محمد. ما شاء الله. الترتيب الترتيب، شلون يخلي الليمون الترتيب. اذبح يا بلاح، اذبح. اهلا، قواك الله قواك الله. ضاملي ضاملي مو؟ ايه جديدة. حصتك انت موجودة؟ هي ما شاء الله. يلا شيل شيل. دني لي ذيك، دني لي. قواكم الله قواكم الله. يا الله كثر الله خير المعازيم. عادل وين؟ ما شاء الله. عاد ادري ادري، انا ادري الشغل عربي. عم كلهم قاعدين يا ولد. وين رايح عم؟ من يروح؟ اللهم صل على محمد وآل محمد. تفضلوا على زادكم. يلا اخوات. شوي على الكورنيش، هذا الجسر الايطالي، راح ننزل بهذا. شنو الطرايب؟ بس بدون ماطور راح نجذف نوصل وين للجسر. هاي بيه. وانا اخذنا برا ونرجع. يلا نزله من هناك، بس دير بالك لا يطق بشي ينشق. والله اذا انشق بينا بالنص شمره. جيب خلنا كضه، روح انزل. وقف وقف، قرب لك اياه منا، خلينا نجيبه منا. شادر بالك لا ينشق بهذا. شنو الطلايب؟ يلا جيك. منهم حفظ نهج الرسول ودينه، علي علي منهم الخليفة من بعد هادينه، علي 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 انت يا مسلم منه قرة عينك، علي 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 منه الذي ثبت قواعد دينه، علي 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 رب العلا اختاره ما نعرف اسراره، رب العلا اختاره، رب العلا اختاره. سمعت الدنيا باهلها بابك وناح الزمن، سمعت الدنيا باهلها بابك وناح الزمن، والسماوات بعروضها في دارك هو انت محور للصفات وانت له بابك وطن، اخر دنيا ننادي. مبروك مبروك يا حيدر يا علي، مبروك مبروك علي علي، مبروك مبروك يا حيدر يا علي، مبروك مبروك علي. عن طريق الفطرة أم تعلمت كلمة ولي، عن طريق الفطرة أم تعلمت كلمة ولي. علي غديرك عالشوارب عطلة رسمية، والله غدير خادم، أنا خادم علي. علي شيخ وإمامي وقائد، علي غديرك عالشوارب عطلة رسمية. مو هذا الحكم اللي حسن؟ ايوه. ما يرضى بعلي خلي يستمع لي. ها فوتي ها عمي ها، الما يرضى بعلي خلي يستمع لي بالحايط، خلي يطق راسه بالحايط، بالحايط، خلي يطق راسه بالحايط، خلي راسه بالحايط، علي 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 راسه بالحايط، خلي يطق راسه بالحايط، خلي بالحايط، خلي يطق راسه بالحايط، خلي بالحايط، خلي. شامل علي الباري يلتمس التامل تامل خامل بيوم بايعت حامي الحمية صلاة. اللي ضد انا ضدا واكرهه، اللي يحب حيدر احبه واخوني. الحكي هذا شهد للعدل.